نے، مدنی وعظ کریندے ٻیٹھن۔ عاشقیں ݙٹھے، اساݙے مدنی نیر وہیندے ٻیٹھن۔ عرض کیتی نے، کریما، کیوں ٻیٹھے روندو؟ فرمائے نے، لو کان جریج الراہب فقیہا، ارمان میں محمد کوں، جریج عابد ہا، زاہد ہا، پر عالم نہ ہا، ہک مسئلے کنوں بھل ڳیا، اوندا سارا کیتا کرتا رل ڳیا۔ یا رسول اللہ، منت لو ہا، اساکوں حال پورا ݙیو ہا۔ سئیں کیوں ایویں تھیا؟ فرمائے نے، اونکوں عشق الہی دا جو چایا، گھر کوں چھوڑ جنگل دے وچ گریڑا ونڄ بݨایا۔ سال گزر ڳیا، اماں ٻڈھڑی کوں ملݨ نہ آیا۔ مسلمانو، سال دے بعد جݙاں اماں ٻڈھڑی کوں اپݨے ٻچے دی مونجھ آئی اے، ݙانگڑی دے سہارے بی بی ٹردی آئی۔ جیڑھے ویلے دروازے دے نیڑے ڳئی اے، کونڈا کھڑکا تے آہدی پئی اے، میݙا پترا، بھاویں کتو ٻئیں، بھاویں ابدال ایں، بھاویں جے جیݙا لوکیں کیتے باکمال ایں، پر میݙے کیتے تاں اڄݨ پینگھے والا ٻال ایں۔ میݙا ٻچہ، منت لا چا، کونڈی لہا چا، اماں کوں جھک تے بھاکل پا چا۔ جݙاں مونجھ لہہ ونڄے، ول بے شک نفل شروع فرما چا۔ حضور فرمیندن، او تاں کھڑا ہا نفلی وچ، ایں مسئلے کنوں بھل ڳیا، اوندا سارا کیتا کرتا رل ڳیا۔ حضور فرمیندن، میݙے غلامو، جݙاں فرض کھڑے پڑھدو، اللہ دی حاضری وچ وے، جݙاں سنت کھڑے پڑھدو، رسول اللہ دی حاضری وچ وے، جݙاں نفلی کھڑا پڑھدیں، اماں بے خبری وچ تیکوں سݙ مارے، تے تئیں سوچے جو میں التحیات پڑھی ٻیٹھاں، اے ݙو درود تے ہک دعا پئی رہندی اے، سلام پھریساں تے جواب ݙیساں۔ فرمائے نے، جے ایویں کیتو نہ رب قبول کریسی، نہ مٹھا محمد متھے لیسی۔ واہ۔ فرمائے نے، اماں دے لفظ نال تیݙی دھی نال رلی آوے۔ فرمائے نے، او تاں کھڑا ہا نفلی وچ، اوں سوچے، یار اماں آ ڳئی اے، جے میں ہݨ کونڈا لہیساں، اماں ڈھیر دیر ٻہہ ویسے، کیویں عبادت کریساں؟ مسلمانو، آہدے ݙو نفلی پڑھ گھناں، ول کونڈا کھلیساں۔ او مکیاں تے ول ٻیاں نیتیاں، او مکیاں تے ول ٻیاں نیتیاں۔ جݙاں اماں کھڑ کھڑ تھکی، رو تے آہدی اے، میݙا پترا، جیویں میکوں روائی، شالا رب رواوی، جیویں میکوں ݙکھائی، شالا رب ݙکھاوی۔ سرکار فرمیندن، اماں دا رنج فرماوݨ ہا، تے رب دے قہر دا آوݨ ہا۔ قہر وسیا کیویں؟ فرمائے، جیڑھی وستی دے نال گریڑا بݨائی کھڑے، جتھاں نفلی شروع فرمائی کھڑے، اوں نال دی وستی دی ہک کنواری چھوکری دا حمل ظاہر تھی پیا۔ دھاڑ دھاڑ پئے ڳئی ہے پورے علاقے وچ۔ او یارو، کیا ظلم تھی ڳئے، روٹیاں چھٹ ڳن مارکیں دیاں۔ بادشاہ کوں خبر پئی ہے، آہدے پکڑو ایجھے ظالم کوں، ٻیرے ٻیرے کرا چھوڑو۔ چھوکری آہدی ہے، بادشاہ، کہیں کوں نہ پکڑوا، میں اپݨا موذی آپ ݙسیندی آں۔ ݙس ڑی ٻچی۔ آہدی ہے، سئیاں، جیڑھا جنگل اچ گریڑا بݨائی کھڑے، جیڑھا ݙاڑھی ودھائی کھڑے، جیڑھا نفلی شروع فرمائی کھڑے، میݙے اتے اوہو وچ فتح پیندی۔ آہدے ہا وے ہا، الحب فی اللہ والبغض فی اللہ، جے محبت ہئی تہوں یار سانگے، کاوڑ پئی امدی اے تاں پروردگار سانگے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ آہدے میں ولیاں دے منݨ آلا، پر 60 لکھ مرید کائنمی۔ او پیر مرید دی عزت لہاوے، مرید لب کھڑا مسکاوے۔ مسلمانو، جیڑھے ویلے جکڑیج حضرت جریج، ہتھ کڑیاں، پیریں وچ جلوان، چیل وچ زنجیر، بادشاہ آہدے وے کوئی آخری خواہش ہووی تاں ݙس، اساں او خواہش پوری کر سڳدوں۔ مسلمانو، اڄ اساݙیاں دلیں پتھر ڳئین، اماں رووے تے پرواہ کائنی، ابا رووے تے پرواہ کائنی، لیکن قسم رب دی، جݙاں وی کوئی ݙکھ کہیں کوں رب پڄیندے، ہر بندہ پہلے اماں تے ابے کوں یاد کرے۔ واہ واہ۔ اوں آکھے آخری خواہش ہووی تاں ݙس۔ آہدے سوہݨا منت لا چا، پھاسی کنوں پہلے ٻڈھڑی اماں تاں میکوں ملا چا۔ مسلمانو، بادشاہ آکھے وے ظالما، ٻڈھڑی اماں وی جیندی ہاوی، اے جیݙا ݙکھ تاں اوکوں نہ ݙیویں ہا۔ ونڄو وے سݙو ایندی اماں کوں۔ مسلمانو، جݙاں ٻڈھڑی کنے خبر ڳئی اے، جیڑھی ٹر نہ سڳدی ہئی، دھرکدی آئی اے۔ جݙاں ٻچے دے نیڑے تھئی اے، ہتھ کڑیاں تے دید پئی اے، ݙیہدیں بی بی بے ہوش تھی ڳئی اے۔ جݙاں ہوش آئے، آہدے میݙا نیک ٻچہ، تیکوں ڳٹی کئیں لوائی اے؟ تیݙے اتوں سختی کیݙوں نازل تھئی اے؟ رو تے آہدے اماں، جیڑھی کلتھوں تیں بددعا فرمائی اے، او ایہا رنگ گھن تے۔ ڈٹھی اے بی بی مٹھی گھٹیج ڳن، بے ہوش تھی ڳئی اے۔ جݙاں ہوش آئے، رو تے آہدے میݙا ربا، میݙے منہ لفظ نکتے ہانی، میں دلوں تاں کائنا پٹیا ہم۔ سئیں جے میݙے آکھے نال میݙی وجہ کنوں ایندے نال ناراض تھئیں، سئیاں ول منت لا چا، میں وی ایکوں معاف کریندی آں، توں وی ایکوں معاف فرما چا۔ مسلمانو، سرکار فرمیندن، اماں دا منیوا فرماوݨ ہا، تے ہوں چھوکری دے پیٹ آلے ٻچے دا الاوݨ ہا۔ آواز آئی اے، جریج طیب ہذا نطفۃ فلان الراعی۔ کجھ نہ آکھو جریج کوں، اے جریج پاک اے، اے نطفہ فلانے ٻکروال دا اے۔ قلم ڈھہ ڳئی اے بادشاہ دی۔ آہدے وے جریجا، میکوں تاں برباد کر ݙتا۔ وے جݙاں اے جیݙے گواہ لکئی کھڑیں، ول کیوں چپ فرمائی کھڑیں؟ وے یارا مہربانی کر، ہک گواہ ݙتی، مدنی دی شریعت اچ ݙو گواہ ہن، ٻیا گواہ چا ݙے، ہݨ تیکوں میں چھوڑ ݙیساں۔ رو تے آہدے سئیں، ہک گواہ نہ، لکھاں گواہ گھن تے میں تیکوں ݙیواں۔ سبحان اللہ۔ وے کتھ لکائی کھڑیں؟ آکھیا جتھاں ٻچی نال ظلم تھئے، گھن ڄلو اتھائیں گواہ ݙیساں۔ سرکار فرمیندن جیڑھے ویلے او ٻچی کوں گھن تے ڳن، ہوں جاہ تے ڳن، فرمیندن درخت دے پن کھڑے آہدن جریج پاک اے، پتھر تے روڑے پئے آہدن جریج پاک اے۔ بادشاہ آہدے وے ڳالھا، جݙاں اے جیݙے گواہ لکئی کھڑا ہاویں، ول چپ کیوں فرمائی کھڑا ہاویں؟ رو تے آہدے بادشاہ، قسم رب دی، میݙا کئی وی کائنا ہاوی۔ جے جاݨی اماں میݙے اتے رنجور ہئی، ہر شے میں کنوں دور ہئی۔ جݙاں اماں میݙے نال منیج ڳئی ہے، ہر شے میݙے قدمیں نال۔ نال ڳنڈھیج ڳئی ہے۔ مسلمانو، جے تاݨی اماں تے ابے کوں تیں مناوݨا نی، رب وی منیجݨ چ آوݨا نی۔ سرکار فرمیندن، اڄ ہر بندہ کوشش کریندے، رب مہربانی فرماوے، رب ڈھڳ رزق ݙیواوے، میں پندھ کریساں، مکے مدینے ویساں، حج ونڄ کریساں۔ فرمائنے 3-4 لکھ دا خرچہ وی کریسیں، ملک وی چھڑیسیں، دھکے دھوڑے وی برداشت کریسیں، خبرے قبول کریندے یا واپس ولیندے۔ فرمائنے میں محمد آہداں، بس سویرے سویرے اٹھی اماں تے ابے کوں محبت دی نگاہ نال چا ݙیکھ، جݙاں تیݙی اکھ اماں دے چہرے تے رلیج ویسے، قبول حج دا ثواب تیݙے نامہ اعمال اچ لکھیج ویسے۔ صحابہ پچھے، ہاں یا رسول اللہ، جیڑھا ہک واری ݙیکھے، ہک واری ثواب ہے، سئیں جے زیادہ واری چا ݙیکھوں؟ فرمائنے اللہ سئیں کنے کمی ہے؟ بھاویں 1000 واری جو تکیسو، 1000 دا ثواب گھن تے ویسو۔ اللہ کریم آپاں کوں اپݨے والدین دی خدمت کرݨ دی توفیق نصیب فرماوے۔ ٹائم۔